بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑاداراں، مروچی دسمبر ماہ ءِ 26 تاریخ بوتا، 2023 سال انت۔ و دومی نیمگا ما بچاراں کہ جمادی الثانی ءِ کہ اسلامی ماہ گوشگ بی، جمادی الثانی ءِ ماہ روگا انت۔ ایشی ءِ 12 تاریخ انت، 1445 ہجری انت۔ و ہمے دابا مروچیگیں روچ سے شنبے ئیگ انت۔ چو مدامی وڑا دیوان ءِ توکا ما شمارا وشنود کنگ ءِ جہدا کنیں و شمارا دیوان ءِ توکا لہتیں گپ، لہتیں ہنچیں گپ کہ آ گپانی ضرورت ایں، آ گپانا کستیں پہ چاگرد ءَ ضرورت ایں، آ گپانا کستیں مردمانا ضرورت ایں و پمشکا ما جہد کنیں کہ ہما گپاں بہ پیڑائیں و شمارا بگوشیں دانکہ آہانی سرا شمئے اثر بیتیں و آہانا کسے شما یک نپ و پائدگے توکا بہ بے، چہ نقصانا چہ در بہ بے۔ و ما، مئے جہد ہمیش ایں۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ مئے گوما مروچی مئے تکنیکی کمکار خالد سہیل انت۔ و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ کل نفس ذائقۃ الموت۔ مڑاداراں، ہرچ زندگینا را مرگی انت و آ کہ مردم کہ بیران بی روتیں گڑا آئی واسطہ ما گوشیں کہ انا للہ و انا الیہ راجعون۔ مئے یک سنگتے، مئے یک ساتھی، مئے یک ریڈیو ءِ کارندہے کہ آئی ءَ مئے کولیگز بوتا، مئے گوما ہمکار بوتا، جونیئر اسسٹنٹ ریڈیو پاکستان تربت ءَ کہ یک مدتے تک آئی ءَ کار کت، بلے ہمے ماہ ءِ 12 دسمبر ءَ، 12 نہ، ہمے ماہ ءِ 4 دسمبر ءَ، 4 دسمبر ءَ آئی، آ 60 سال ءِ بوت و آ بلکنا وتی عہدہ ءَ چہ ریٹائر بوت و عہدہ ءَ ریٹائر چہ پد بلکنا 24 تاریخ ءَ آ بیران بیت۔ بزاں 20 روچ ءَ چہ رند گڑا آئی ءِ حال کہ اتک کہ بیران بوتا، گڑا یقین بزاں کہ مردم باز دل تپرکہ بی، باز پریشان بی، باز شوق بی، باز جنجال بی، پرچہ کہ یک بلاہیں سفرے گڑا آئی ءَ جتگ ات۔ و منا آئی ءَ کم زر داتگ کہ سنگتانا نانے بورین، انگت زر منی کرا ایراں۔ و ما ہم فیئرویل پارٹی ءِ ما دعوت چنو لانچ کنگا اتاں کہ فیئرویل پارٹی ما دئیں۔ و آئی انگت نہ کموٹیشن، نہ پی پی او آرڈر اتکگاں، بلکنا آئی سجیں کیس شتگاں، آئی ءِ ہچ وڑیں زر نیتکا، ابید چہ انکیشمنٹ ءَ کہ آئی ءَ را زر رستگاں سالی ءِ، نوں ایندگہ زر آئی ءِ انگتا ہستاں۔ اے دراں ڈیہی یک مردمے کہ مائیگریٹ بوتا اتکا چہ بنگلہ دیش ءَ۔ محمد عبدالرحیم کہ مئے گوما ہمکار بوتا، آ بنگلہ دیش ءِ نندوک بوتا۔ یک بلاہیں سفرے و آئی ءَ بلوچانی توکا انچو جاگہ کتا کہ ہر لوگ ءَ شتا گڑا آ گوں وتی جنین ءَ آ لوگ ءِ گوما انچو بوتا کہ آ لوگ ءِ چک کہ گونگ ءَ زانگ بوتا۔ نوں ابید چرائی ءَ ہر کسی گوما کہ آئی ءِ نزیکی و سیادی بوتا، گڑا آئی ءِ دلپراہی، یک پتی شفقتے، یک مستریں براتے ءِ شفقت ءَ گوما زانگ بوتا۔ آئی ءَ را باز جنجالی آئی ءَ وتی، آئی ءَ دیستا وتی زند ءِ توکا، چوکہ اودا چہ درآہگ و اے ملک ءِ توکا آہگ، ادا پدا سیٹل بوگ، وتی برات، وتی مات، وتی گوہار، وتی گوہارزتک و برازتک و تروزتک و ناکوزتک و وتی بنکی ہنکین ءَ چہ کہ یک حدے ءَ تک، 60 سال ءَ تک کہ استیں آ منسلک نہ بوتا۔ بلے گوستگیں سالا گڑا این او سی رسیتے، بزگ 3 ماہ ءِ واسطہ گڑا بنگلہ دیش ءَ روتیں۔ وتی مردماں، وتی کہول ءِ مردماناں چون و چہ وڑ درگیجتیں کہ یک زمانگے دبئی ءَ کار کن، پر دبئی ءِ کہ کارا چہ فارغ بی، وشی نہ بی، گڑا پدا کہ ریڈیو ءَ یک بلاہیں مدتے ادا کنٹریکٹ بیس ءَ ٹائپسٹے بی، ٹائپنگ کن، پدا 2012 ءَ گڑا ایشانا زورگ بی۔ ایشانا 2012 ءَ زرتش، گڑا اے پکا کنگ بوتاں، بزاں کنٹریکٹ ءَ چہ پکا کنگ بوتاں۔ 10 سال ہر کسی کہ ملازم، ایج لمٹ استیں، گڑا ایج لمٹ کہ ہما ما گوشن کہ چی وشی نامی دینتے، برحال اے اٹیننگ the age نا، اٹیننگ the age of 60 ایئرز، بزاں تو رسیتگے نوں 60 ایئرز ءَ، نوں تو چون بے، تئی سپرنیویشن بیتیں، تو بزاں تو فارغ بیتیں، چونکہ گورنمنٹ آف پاکستان ءِ رولز ایں، نوں ہمے رولزانی بنیادا، ہمے رولانی بنیادا، گڑا اے بزگ 10 سال سروس کنت ماں ریڈیو ءَ ریگولر، او چوناہا گپڑے سالا ادا کار کنت۔ پدا ایشی ءَ را اولاد نہ بیتیں۔ اے تہنا یک جنینی و یک مردینی بوتگ کہ مردکار شتا، ما شتگیں جنین ءِ کرا، آئی کرا پرس کتا، یقیناً مئے ذمہ واری ایں کہ ما برواں پرس بکناں۔ گڑا ما شتگیں پرس کتا، اے انچو پرشتا، اے انچو تہنائیں۔ ما گوشتا کہ بابا ہچ تہنا تو نئے، تو انچو برات، انچو گوہار درگیتکا، تو انچو لوگ درگیتکا، تو ہم بلوچے ئے نوں، نوں تو پریشان مہ بو، بلے یقیناً آ کہ ابدی ہمراہ انت، آ کہ یلہ دنت، گڑا مردم سک پروشی، مردم سک نزور بی، مردم نزان کہ من نہ زمین ءَ گوں نہ ما آسمان ءَ گوں۔ برحال، ما دعا کنیں رب ذوالجلال ءِ گورا کہ اللہ تبارک و تعالی محمد عبدالرحیم کہ آ ہدامرزی بو، آئی ءَ کوڑہیں امروز یلہ کو، وتی ابدیں زندمان ءَ شت، آئی ءِ کہول ءِ مردماں، آئی ءِ برات، برازاتک و ایندگہ سیاد و سیاہلاں کہ اللہ صبر ءِ توفیق بداں و بیران بوتگین ءَ وتی جوار ءِ رحمت ءَ جاگہ بداں۔ پنچ وہد ءِ نمازی ئیں مردم، پہریزگاریں مردم، کانودیں داروکیں مردم، یقیناً آ سوبین انت وتی ہما زندمان ءَ، وتی ابدی زندمان ءَ۔ اللہ تبارک و تعالی آئی ءَ را اولاد نہ دات اور آئی ءَ را درانڈیہی کو، بلے یک زندگی آئی ءَ گوازینت ایز اے ریفیوجی، او بلاہیں جنجالیں زندگی آئی ءَ گوازینت، گڑا آئی ءَ اے دنیا یلہ کت، بوت کت کن کہ وتی ریٹائرمنٹ برداشت ہم نہ بوت۔ بہرحال، زندگی موت رب ءِ دستا ایں، درستاں مرگی ایں، درستاں روگی ایں، درستانی وہد ہستیں، بلے ما دعا کنیں، خاصیں رنگا کہ مروچی ما دیوانا ندر کنیں وتی ریڈیو ءِ ہمراہ، وتی ریڈیو ءِ سنگت لالا عبدالرحیم ءِ ناما۔ یک پربندے گوشداریں، پدا کائیں گڑا یک قصہ یے گوما۔ قبرا منیگا چوک چارایا کنے، براتا گریوگے بدلا منیگا چاپ نا ویکا جنے، چاپ نا ویکا جنے۔ چاپ نا ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران ایں۔ اے ساعت و دمان ءَ شما ہر جاہ و ہر کجا کہ نشتگ ئے، شمارا یک رندے پدا دروت و گلیں درہبات۔ مڑاہداراں، سان آسر کنگ، دلارا وتی نیمگا چکگ، وتی نیمگا ہارگ، یا ما بوشاں کہ سحر، جادو، ہمے ڈولیں چیز کہ آئی ءِ اثر کپیت ایں۔ بلکنا چہ سحر و جادو ءَ چہ گیشتر انسان ءِ زبان ءِ ہبر گیشتر کار کنت ایں۔ گوشنت کہ یک مردمے یک پیر مردے ءِ گندگا شت و ہمے پیر مرد چہ وتی ہما چکا جتا ات۔ گڑا آئی ءَ چہ پیر مرد ءَ جست کت کہ تئی چک تئی چارگ ءَ کئیت؟ گڑا پیر مرد ءَ درائینت کہ منی چک ءِ کار انچیں کارے کہ آئی ءَ باز باز موہ نہ رسیت، آئی ءَ را موقع نہ رسیت۔ آئی ءِ وتی ہما جن و چک و لوگ ءِ گوں کار ءِ جنجال سک باز انت۔ بلے ہمے دزگٹیاں ہم ماہ ءِ سرا منی چارگ ءَ کئیت انت۔ گڑا مردک ءَ گوشت کہ واہ، اے چونیں گپاں کہ تو جنگ ءَ ئے؟ تئی چک تئی چارگ ءَ نئیت انت، تو آئی ءِ پلہ مرزی ءِ جاگہ ءَ شوہاز کنگ ءَ ئے؟ گڑا تو ہمے بچ رودینت و مزن کت، تو ہمے بچارا رودینت و مزن کت، وارینت و چارینت، پہ ہمیشی ئیگی وتارا کشت و کشت پہ کارا، گڑا امالی کتگ و وت تو نہ وارتگ و چکارا وارینتگ۔ نوں کہ چک مزن بوتگ، کار و روزگارا لگتا، آروس ہم شما داتا و روزگارے لگتا۔ نوں پہ تئیگی آئی ءَ را ہچ وہد نیست انت کہ پہ دمانے تئی چارگ ءَ بیت انت و تئی حال احوال ءَ جست بکنت۔ گڑا آ مردک ءَ وتی ہمے گپ جت انت و شت، بلے پت ءِ دل ءَ پہ چک ءِ واستا بدیں سانے دورے دات و پدا شت۔ و چریشی ءَ چہ رند چک ہرچ وہدے کہ وتی ہما پت ءِ چارگ ءَ اتکگ ات، گڑا پت ءَ ہمے پکر کتگ ات کہ منی چک سرجمیں دنیا ءِ واستا آئی ءِ کرا وہد است انت، بلے بس تہنا ایوکا منی واستا، منی کرا آہگ ءَ آئی ءَ را وہد نیست انت۔ نوں اے ہبر ءَ یاد بکن ات کہ چہ زبان ءَ درتکگیں ہبر مزنیں سانے دور دنت و انچیں ہبر ہستاں کہ مردم ءِ ہما دل ءَ کپ کن انت۔ بے شک لہتین ءِ زبان چوش چو کارچ و خنجرا انت یا چو ہنجرے پیما یا زہمے وڑا انت یا تو گوشت کنے کہ کاٹار انت کہ مردمارا، دیمے مردمارا آئی لبز کسیں ٹپی کننت، پروشنت، چنڈ چنڈ کننت۔ بلکہ لہتین ءِ ہبر ہم مردمارا کشنت ہم۔ حرکت قلب ہم بند بی، دل ءِ حرکت ہم بند باں۔ و مئے و شمئے ہمک روچیگیں زندگی ءِ تہا لہتیں ہبر گوشگ ءَ شرین انت، گندگ ءَ شریں ہبر انت، بلے دیمے مردم ءِ دل ءَ چونیں سان دور دینت، ما اشی ءَ نزانیں و سرپد نہ بیں۔ تو اے چیز ءَ پرچا نہ زرتگ؟ تو اودا پرچا نہ شتگ ئے؟ اے سوالی رنگ ءَ کاہنت انت۔ و تئی گورا اے چیز پرچا نیست انت؟ تو گوں اے مردم ءَ چطور سرجمیں زندگی ءِ ہمراہ داری کنگ ءَ ئے؟ تو پلانی ءَ چطور من ئے؟ اے پیمیں جست ما گیشتر چہ وتی نادانی ءَ یا کہ بے مول و مراد ءَ کنیں، بزاں نہ سوچیں و نہ پہمیں، سمجھداری ءِ مظاہرہ نہ کنیں و ما نہ زانیں کہ مئے اے ہبر دیمے مردم ءِ دل ءَ چونیں سان دور دینت، چونیں اثر دور دینت۔ تو مئے روگ ءَ پد اے مردم ءِ پکر و سسا و سمائی ءِ تہا چونیں بدلی آئی ءَ کیت انت، آئی ءَ را دور دینت کہ آج بجیڑیت۔ و مرچیگیں دور ءِ تہا مئے چاگرد ءَ لوگ لوگ ءِ تہا وڑ وڑیں پساد سر چست کنگ ءَ انت۔ و اگاں ہمے چیزانی ریشگاں شوہاز بکنے، وہدے کہ تو ایشانی رگ و ریشگاں کہ رسے، گڑا ترا ہمے سرپدی رسیت کہ اے کارانی پشتا دگرانی دست ہوار انت۔ بلے آیاں اے نزانتگ کہ چہ وتی نادانی و ناسرپدی ءَ انچیں ہبر اش کتگ کہ آیاں و اے ہبر کمار نہ کتگ انت، بلے دیمے مردم تباہ و برباد بوتگ۔ و پمیشکا دانایاں گوشتگ کہ ہبر ءَ پیسر تو بجاہ و در کن۔ ہبر ءَ پیسر تور نوں پدا چہ دپا چی درے بکن۔ چوشکہ ہبر جاہگی چیزے نہ، ہبر تورگی چیزے نہ، ہبر ءِ بارہ یا برے کمکے پکر بکن۔ تو پکر کنے تو بزاں آئی ءَ را تورگ ءَ ئے مشائما۔ تو پکر کنے تو بزاں ہبر ءَ جاہگ ءَ ئے موتی دنتانا۔ نوں اے ڈول مان تو کنے گڑا دیمے مردمارا ما ٹپیگ نہ کنیں، دیمے مردمارا ما پدرد نہ کنیں۔ و جہد و کوشست ہمے بہ بی کہ ما وتی شریں گپاں گوں دیمے مردمارا نپ و پائدگ بدییں، آئی ءَ را دیمے مردمارا وتی گپاں آشکار کہ کنیں، گڑا آئی ءَ را کہ گوشیں، گڑا آئی گپاں چہ یک پائدہ بزوری، نئے کہ آ دل پروش بہ بی۔ کیا چے وتی کسا چے، کیا چے وتی ہما مردما چے کہ آئی دوست گوشگ بی، کہ آئی نزیکتریں مردم انت، چہ تو چی و چہ من چی نزیکتریں مردم ہما بیتیں کہ آئی را مان تو پروشگ ءَ۔ و اے چیزانا منا ترا وتارا گرودار کنگی۔ مرچی بزاں مئے بنگپ و مئے سرحال انت ہبرے سان۔ یہ پربندے نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفون ءَ ہوار کنگے جہدا کنیں۔ تو گوشے دوست ترا چم رضائے، ترا چم رضائے، ترا چم رضائے، ترا چم رضائے۔ جی، ہر مجلس و دیوان ءَ منی نام تئی دپائیں، او ہرچی تو گوشے دوست ترا چم رضائیں۔ اے ڈولیں ہم مردم چاگرد ءِ توکا ہستیں کہ دیمے مردمارا ہمے موہ موقع داں کہ ما سہریاں، تو منا پیتلے کت نہ کنے، تو منا ہرچی گوشے ترا چم رضائیں۔ پرچہ کہ دنیا منا زان، ما وتارا منارینتا، و منی منارینگے اثر ہمیش انت کہ تئی گپ منا ہچ صورتا اثر نہ کناں۔ پرچہ کہ ہما پٹی، ہما کشک، ہما راہ، ہما در کہ گیشینتگیں دریں، ہما گیشینتگیں راہیں، آ منا دیگ بوتا و آ منی دیما ایر کنگ بوتا۔ بزاں پمشکا گڑا ہر چیز تو گوشے دوست ترا چم رضائیں۔ مہدرم، اے ساعت و دمانا چندے کلوہ انت کہ اتکگ انت و مارا یات کنگا انت سنگینیں گوہار ہانی چہ کیچا چے، گوشگا سر ما تئی پروگراما ادا ہم گوشداریں، بلے ادا کمکے چون نزور انت و شمئے گیشتر پروگرام ما یوٹیوب ءَ گوشداریں، پرچہ کہ شمئے گپ سرپدی گپاں و شما سرپدی گپ جنے۔ و چہ شمئے پروگرام ءَ چی مارا بازیں نپ و پائدگ رستہ۔ و من نزاناں دگرا، من اے پروگرام ءَ بزاں پابند آں کہ گوش بداراں۔ آ روچ ءَ کہ من چہ ریڈیو ءَ چہ گوش داشت کت نہ کت، گڑا من تچک ءَ رواں یوٹیوب ءَ۔ اگاں اے پروگرام تو ایر کتا یا اپلوڈ کتا نہ کتا، بلے من دگہ یکے گوش داراں، پرچہ کہ ما ہنچو اے پروگرام ءِ واسطہ پلہ جنتی۔ لک منت وار ہانی۔ و دیمترا تو گوشگا کہ شمئے سرپدی گپاں چہ مارا بازیں سرپدی رسیتیں اور ما بازیں جاگہاں کہ ما سرپدی ءِ واسطہ رویں، ہما دیواناں نندیں، بلے آودا ہم مارا سرپدی رسی، بلے انچو سرپدی کہ شمئے پروگراماں چہ مارا رسی، او ما سرپد بن کہ دگہ جاگہ ہم مارا نہ رسی، بلکہ نہ ما وانگجاہ ہم بھی ونتا او اسکولاں بھی شتگیں، آودا ہم انچو سرپدی نہ زرتا۔ اللہ ترا دائم سلامت بکاں۔ او گپڑے سلام منی برات و منی گوہارانا برسی، او خاصیں رنگا منی لالا قدیر جانا را برسی۔ او ہست باتے، سلامت باتے۔ جی تو ہم ہست باتے، سلامت باتے بانک ہانی، بلے تو وتی جاگہ ءِ نام نبشتہ نہ کتا۔ او تئی لبز شریں لبز اتاں، شریں دانک اتاں کہ تو پہ دیوانا ندر کتگ اتاں۔ لک ہزار وار منت وار۔ او ہمے دابا ما گندیں کہ برے برے گپ دگہ ڈول بھی خالد، سر دیمے مردم گوشگن کہ منا گوشگن تو اے وڑ گوشگن۔ منا یاد ہے گوستگیں کہ پروگرام منی بوتگا، جمعہ روچا بوتگا نا، جمعہ روچا۔ من گوشتگا کہ جمعہ مچی لازمی ہیں۔ او ما انچیں نمازیانی چکاں گنداں کہ آ نماز نہ واناں۔ او آ سال بھر منا گندنیش۔ او باید اشیں کہ ما ہپتگی یک گشتانے یا اے نمازی، اے کہ اشانی پت و پیرکاں نماز ونتا، نو اے اشانی چک، اشانی اولاد ہپتگی یک گشتانے بھی مسیت گندگ نہ باں۔ او باید اشیں کہ اگاں مان تو پنچ وہدے نمازا نہ کنیں، گڑا ہپتگی یکیں ٹیم جمعہ نمازا بکنیں۔ اگاں ہپتگے توکا مان تو گندگ نہ بیں، گڑا سال سرا اے رمضان مان تو گندگ بہ بیں نمازیا، پرچہ کہ پہ نمازا پونز نہ پروشیتیں۔ اے مئے عقیدہ ہیں، مئے نمازیانی۔ نو ما اے گپا را نہ شاید کہ دگہ یکے را بگوشاں، نو یک مردمے ہمے گپے سرا بد وارتا، بلے آ گوشیں کہ تو منا ٹارگٹ کتا، بالکل من ترا ٹارگٹ نہ کتا۔ او ما گوشاں کہ تئی سوچا را 78 توپانی سلامی انت۔ بچا، ما نہ گوشیں من پہریزگارے ہوں، من نہ گوشیں کہ من نمازی ہوں، من کسے حق ادا کت، اناں۔ منی نماز قبول بہ باں، اے بلاہیں گنجیں گپے کہ ہپتگی یک رندے من کنندی۔ و باید اشیں کہ من پرشتگیں، اے اینگر آنگریں، من وتی ہما کسانیں جہداں کن۔ و اے منی ذمہ واری انت۔ منا اے اللہ تبارک و تعالی اے منا ذمہ داتا، قیامت روچا منا جست کنگ بیتیں کہ تو پرچا وت شریں راہ شتگے، تو دومی را شریں راہ ترغیب نہ داتا۔ ہما پلیٹ فارم تر رستا، چونکہ یک ریڈیو یے توکا من گپ جنگا ہوں۔ اے ریڈیو را ہزاراں مردم گوش داری۔ اے منی ذمہ واری انت، باندا روچ منا جستاں بی کہ تو اے کار وت کتا، بلے تو بل چہ وت کتا، تئی اگر قبول نہ قبول نہیں آدے گپے، تو پرچہ دیمے مردم را اے کلوہ سر نہ کتا، پرچہ دیمے مردم را اے کلوہ نہ داتا۔ ہر وہدا گوشنت کہ وت شریں کار بکن، دومی مردم را شریں کارے سوجا بدے۔ نو ما اے چیزاں گوشیں، دیمے مردم کسے کم بدے با۔ نو بلے اے گپانا بد مبرے، اے گپانی مقصد و مول و مراد اے نہ بوتا۔ اے گپانی مقصد و مول و مراد اے نہ انت کہ ما ادا فرقہ واریت را بپٹیں بچاریں، پرچہ کہ دین اسلام اے چیزے اجازت نہ داں کہ کسی دین را تو بو ہٹ بکاں۔ بالکل ترا اجازت نیستیں۔ آ البتہ وتی ہما اسلام دین را دیما بیار۔ وتی اسلام دین ءَ را حقیقی رنگ و دروشم ءَ دیما بیار اور آئی ءِ خوبیاں بیان بکن، آئی ءِ خوبیاں بیان بکن۔ نو ما چی بگوشیں؟ نو ما اے گپاں کہ جنیں، گڑا نو یقیناً دیمے مردم سان زوری یا سر زوری بوت کت کن کہ تئی ہمراہداری ءَ بکن، بلکہ نہ تئی ہمراہداری ءَ مکن، وتی اصلاح ءَ بکن۔ آ کہ وتی اصلاح کن، یقیناً کامیاب بیتیں، کامیاب کہ بیتیں، پدا قیامت روچا آ گوشی کہ ما ایشی ہمساہگ بوتگوں، ما ایشی کرے مردم بوتگوں، ما ایشی گوشداروک بوتگوں، بلے یک روچے ایشی منا نہ گوشتہ اے گپارا۔ دریگتیں کہ منا ایشی اے گپار بگوشتیں، واجہ خدا اے ذمہ داریں۔ آ روچا پدا آئی ءِ دست بیت تو مئے گریبان بیت۔ ہر کسی کہ ہما عقیدہ ہیں، ہر کسی ہما چی ہیں، من نہ گوشاں، اللہ ءِ گوما رجوع کنگ ءِ باز طریقہ ہستیں، اللہ ءِ گوما نزدیکی ءِ سک باز طریقہ ہستیں۔ اللہ تبارک و تعالی دلانی چیاں زان۔ او اے نہیں کہ یک مردمے نماز وانی آ بوشی کہ ما بہشت ءَ باں باگے۔ اناں۔ یک مردمے حج ءِ سرا حج کن، آ گوشی من بہشت ءَ باں۔ یک مردمے پہریزگاری کن، آ گوشی من بہشت ءَ باں۔ بلکنا اللہ ءَ را راضی کنگ، اللہ ءَ را راضی کنگ ہی یعنی تئی بہشت ءِ روگ ءِ سبب جوڑ بیتے۔ نو اللہ چے وڑ راضی بی؟ اللہ کجام وڑ راضی بی؟ خالد یکے ہستیں، ادا شیخانی بازارا۔ اے ملائی بازار ء، شیخانی بازار ہمیدا۔ گوشن کہ مئے صالح محمد مئے کہ پی این بوتا گوستگیں سابقہ، آ گوشی ہمدا مئے بانگوئیں مسیت ء، بانگو بوتا۔ گڑا ہر وہد ایشی سکا نماز ونتا۔ ایشی زانے چے گوشتا؟ ربڑاں آسناں فی الدنیا حسنۃ وقنا عذاب النار۔ ایشی نزانتا ربڑ و آسن گوشتا نا۔ مقصد ربنا آتنا فی الدنیا حسنۃ وقنا عذاب النار۔ بلے ایشی ربڑا آسن گوشتا۔ ربڑ و آسن گوشتا، گڑا پیش امام ایشی را مکن کاں۔ ایشی را سمجھائینی۔ اے انگتا ہمے وڑا نماز وانی۔ ایشی را پدا سمجھائینی۔ اے پدا ہمے وڑا نماز وانی۔ گڑا ایشی را شی تئی نماز نبی، باندا چہ نمازا میا۔ گڑا اے مردکار ناراض بی، اے مؤذن بی مسیت ء، سنبھالوک بی۔ گڑا اے شپا ایشی را کہ گلینی، یقین بزاں، اے صحب ء سرا اے درستیں نمازی گوں مقتدیاں گوں بانگواں کہ دومی مردم را بانگو ء چارج دیگ بیتیں کہ نوں تو مرچی چہ ادم بانگا بدے۔ گڑا اے ٹوٹل واب کپاں، تپاتکاں 9 بجے۔ ہاں، نوں ادا چی چی زانگ بی؟ ادا چی اے زانگ بی کہ اللہ شمئے اے عمل دوست نہ بو، ہما حافظ القرآن اے عمل دوست نہ بو۔ ترا گوشتے کہ آ ہرچی گوشی آ منا راضی کنگا ایں۔ آ ما آئی زبان ما سرپد بوگاں کہ ما زانگا چے گوشگا ایں۔ آ کہ نزاں آئی را صحیح سکارینگ بہ بی، آئی گوں مہر کنگ بہ بی، نیکہ آئی را ترندی ء گوشگ بہ بیتیں۔ امید ایں کہ شما مردمانا نزدیک کنے، مردمان چی دور نہ روئے۔ یک دگہ پربندے نیمگا رویں۔ پدا اگر شمئے ٹیلیفونے کیتیں 0852411779 سرا ہوار کنگ بی، یا شمئے کلوہ کہ کاہنتیں 0317244670 سرا ہم ہوار کنگ بنتیں۔ نام یاسین تو بیگانہ نئے، گل ستر دانا دانا نئے، بیا بجا گپے کہ بے مانا نئے، بیا بجا گپے کہ بے مانا نئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدراں، یقیناً سارتی ءِ موسم ءَ و کلگ و سینہانی موسم ءَ، تپانی موسم ءَ، لاپ دردی ءِ موسم ءَ، و وتارا وتی لوگمان ءَ، وتی لوگ ءِ چک و چوریگاں، گوگائیں زہگاناں چہ احتیاطی تدابیراں گوں آہاناں شیوار بکنے اور آہاناں بگوشے، آہاناں بگوشے بوٹ پادا بکنے، وتی سر و گوشاں چیرش بدیے و سارتیں آپاں جان مشودے، بلکنا گرمیں آپاں جان بشودے۔ اور جہد ہمے بکنے کہ ادرک کہ ما گوشن سنڈ، ادرک یک بوٹگے تو بسمجھ زمینی کہ قدرت آئی توکا ہما چیز مان کتا، ہما تاگت مان کتا، ہما طاقت مان کتا، ہما شے مان کتا کہ آ ہرچ ورگے توکا مان بی بی ہم ترا نپ و پائدگ داں، ہنچو ورے ہم ترا نپ و پائدگ داں۔ او آ انگریز گوشاں کہ اشی ءِ یک گلاسے جوس بزاں 100 کلومیٹر روگ و آہگ ءِ برابر انت۔ بزاں تئی جسم ءِ واسطہ ہمے نپ و پائدگ دنت۔ بلے زہریں کچلیں ورگ نہ بی، تہلیں۔ نوں ہمے دابا وتی چاہانی توکا ہم شما چاہ کہ جوڑ کنے، چاہانی توکا ہم مان بکنے، نارشتانی توکا ہم مان بکنے، و بوت کن کہ بٹانی توکا ہم مان بکنے، گڑا اے نپ و پائدگ مندیں چیزے۔ انچو گران نہ انت، بلے پدا ہم اگاں تو بچار 600 کلدارا یا 700 کلدارا ایشی سیرے، اگاں تو سیرے بزورے، گڑا ترا سرجمیں ماہی ءِ تک ہم برت کت کن، چونکہ تو آئی را فل گیجا گوں کار بگرے، بزاں آئی را استعمال بکنے۔ مڑدراں، گوشنت کہ روباہ و تولگے سک سنگت اتنت۔ یک جاہ گشت و شکارش کت۔ یک روچے تولگا روباہ را گوشت کہ برویں شیر ءِ سلاما۔ روباہ اجکہ بوت، گوشتے، وتی کد ءَ گار مکن۔ مارا بائدیں کہ ما کاہوکے بریں و راہوکے برویں۔ پہ شیر ءِ دیوان ءِ نندگا نہ تو شیر بے و نہ من شیر باں۔ تولگا درائینت کہ شیر ملک ءِ بادشاہ انت۔ روچے نہ روچے مارا ہم کارے کپیت۔ روچے نہ روچے پہ ما ہم کارے کپیت۔ آئی ءَ گوشت کہ ما شیر ءِ گورا روا بکنیں، آدگہ درستیں جانور مئے عزت ءَ کننت و چہ ما ترسنت ہم۔ روباہ ءَ تولگا را سرپد کت کہ بادشاہ شر انت و پہ وت و اگاں گندگ انت ہم پہ وت۔ و چہ بادشاہ ءَ وتارا دور دارگ درستاں چہ شرتریں عمل انت۔ تولگ دل ءَ وش نہ بوت و ایوکا شیر ءِ ہما جیزا سر بوت۔ گڑا شیرا تولگارا بیا و منند کت۔ چہ پشکپتگیں ہما دپیلیں شکارا چہ ٹکرے گوشتے ہم دات۔ تولگا لاپے سیرا وارت و واتر بوت۔ گوں روباہا کسہ ئے کتنت و گوشتے کہ تو گوں نیاہگا بلاہیں ردیں کارے کتگ۔ روباہارا حالے دات کہ شیر رحمدلیں جانورے۔ آئی ء منا عزت دات و ورگ ہم دات۔ روباہ کندت و گوشت کہ حاکم ء نہ وشی ء بچار و نہ نہ وشی ء۔ حاکم حاکم انت۔ نوں ادا چہ زانگ بی کہ حاکم واقعی حاکم انت۔ او آئی ء وشی ء ہم مچار، آئی ء زہری ء ہم مچار، آئی ء مہر ء ہم مچار، آئی ء کچلی ء ہم مچار۔ نوں آئی ء چہ وتارا احتیاط کنگ، بزاں کنگ لوٹیت انت۔ گوں ہمے گپاں لوٹیں چہ شما چہ اجازت، مرچی بوت کن کہ مئے توار نہ شتا، مئے بازیں گوشداروک نہ اتکگاں، من دیوان ء بہر اش نہ زرتا۔ اگاں گوش اش داشتا ہماہانی منتواراں، گوش نہ داشتگیش ہم منتواراں، و فون اش کتا ہماہانی منتواراں، فون اش نہ کتا ہماہانی منتواراں، کلوہ راہی کتا ہم منتوار، کلوہ راہی نہ کتا ہم منتوار۔ گوں ہمے گپا کہ ہر وہدا گوں تعمیراتی سوچاں بندوک بہ بے، دیمے مردمے کارا بیائے، دیمے مردمارا بدیں ردیں گپ مگوشے، آئی را نپ و پائدگ مندیں گپ بگوشے۔ اللہ ء گنجی رحمتانی باہوٹ باتے۔ تو کمے منا چار، من چاراں ترارا۔